کہ ہرا کہ رائٹس ہے، ہما رائٹس ہمارا میر نصیر خان نوری ہم داتا۔ منی گپ پدا ہمیں گپ برجا بے، ما یہ حساب گوشگاں کہ اسلام تو باقاعدہ انچو کہ شازیہ لتے مثال دا، آئیو باقاعدہ اجازت است، اسلام نقطہ نگاہ است، بلے ہما کہ فالوور ہیں، مذہب فالوور ہیں، آہانی خیال آ، آہانی ہما تبلیغ آ، بازیں چیزیں دارگ بوگا، ما اے نیت گپاں۔ جی۔ منی خیال ہے کہ پرچہ منی زند ایکسپیرینس ہے، چون چیزیں نہ گوست پرچہ کہ من وت کہ اگا دیستون، باز کم مردم ہستی کہ آ چے سمجھے کہ باؤنڈری جتا۔ ہاں، باؤنڈری جتا۔ باؤنڈری ہم دو سے چے وجہ منی حالا۔ آ ایشی کہ زالبول وتی باؤنڈری کراس کنتے۔ ہمیں اعتماد کہ است، اعتماد کہ خراب ہو، پدا باؤنڈری آٹومیٹک بیتی۔ اگر زالبول وتی باؤنڈری ء زانتے کہ اے منی باؤنڈری ہے، اے منی حد ہے، من رہی اگر ڈنا تو او اے باؤنڈری ء من کراس نہ کنی، منی خیال ہے دیگہ ہچ چیز رکاوٹ نہیں۔ نون تو چارے بلوچستان ء سرا، بلوچستان ء لیڈرشپ ء نون کئے ہولڈ کرتا؟ ہمے درا زالبول ہے۔ نون چارے کہ اے ریسنٹلی ہمیں بون چکا مثال ہستے۔ چکا سے اگر تو تاریخ آ رہے، تو تاریخ ہم زالبول ہے، مزن زالبول ہستے کہ ما چارے بانڑی ہے، دگہ مئے شیر زالے ہستے، آ درا پالیٹکس ہم کرتا، وتی گسا ہم داشتا، وتی رائٹس ہم داشتا۔ تو درا چیز ہستے ہمیں گونا۔ ہاں، یک دو چیز ہے تو اگر گوشے کہ مطلب کلچر، گوشے کہ کلچر ہے مئے تا قبائلی نظام ہستے۔ لاتے اگر ہم رہے سرداری نظام، سرداری نظام ہم نون منی خیال ہے اے باؤنڈریز ختم بوتا۔ پرچے کہ ایجوکیشن نون کم، ڈے بائی ڈے ایجوکیشن زیادہ دیما بہ گئے، دیما رو گئے، تو چیز آٹومیٹکلی ختم بہ گئے۔ اگر لیک آف اویئرنیس ہستے تو آئی وجہ ایشے کہ ہمیں علاقے تا اسکول نے، کالج نے، یونیورسٹی نے، آ دیگر فیسلٹیز نہیں ہے کہ نہیں اشتے کہ ہما روان یا چیز تعلیم حاصل کنتے یا زالبول ء در رہے، بس ہمیں یا کہ ایشے کہ بس گسا ء چار دیواری ء چادر ہمیشے بس ہمیں ایشرا در نہ ہوتے۔ تو ہمیں وجہ غان کہ زالبول ء کمیں مشکلات آئے گئے۔ ہاں، باز جوان۔ جی شرف داراں، گپ بوگا ہیں زالبول ء دیمروی ترقی حوالہ ء، انگو چونکہ مکران ء مثال دیگ بوت تو مکران ء دیمروی جنین آدم بی یا مردین تعلیم حوالہ بازیں فیکٹر ہستاں۔ تو یک فیکٹری نیست ہیں۔ اودا خلیجانی ملک ء یک ریسورسز و فارن ایکسچینج ء آہگ وتی جاگہ ء، پدا کراچی وڑیں شہر کہ اودا یک روگ و آہگ یک آمد و رفتے و دومی پدا بارڈر و پدا بی ایس او ء کردار مزنیں کردے بوتگ کہ اودا اویئرنیس و سرپدی یک مزنیں سفرے و بازیں فیکٹر کہ مکران ء اگہ ایجوکیشن دیما ہستاں تو آئی وجوہات باں۔ بلے ما لوٹیں کہ بلوچستان ء ہر دمگ ء کہ اودا نشتگاں، اودا ہڑاند استاں تو آئی ء واسطہ بد دور کنگ ہم، بلے ایجوکیشن یک مستریں سورسے۔ بعد مہلوک عوام چہ وتی لیڈر، وتی سروکاں چہ ایجوکیشن ء طلبگار بی تو اے بابت ء طلبگار بی۔ جی شازیہ، تو چے سرپد بے کہ چے وڑیں کار کنگ لوٹی؟ شما وت ہم ایکٹیو ئے، جنکانی تعلیمی سرا کار کنگا ئے، چے وڑیں دگہ کار شمئے ذہن ء استیں کہ آ جنکانی دیمروی ء مانزمان بی؟ جی۔ سر، انچو کہ دورا گپاں ہمے ایجوکیشن سسٹم۔ جی۔ ایجوکیشن سسٹم سر اے وڑیں کہ مئے پاکستان ء تہا پورے فیمیل اگر ایجوکیشن ء تو ریشو ء بچارے، لٹریسی ریٹ ء 49% فیمیل آنی، اور بلوچستان ء 27%۔ تو اے سمجھو بزاں ہچ نہ نا۔ مئے معاشرے توکا ہرچی کہ برائی استیں، ہر پورے ما صرف بلوچ معاشرے نہ گوشگاں، ما اوورآل گپ جنگاں، جنرل گپ جنگاں، ہرچی کہ فلاز کہ استاں، اے وجہ الٹریسی، تعلیم نے، شرح خواندگی کم ہے۔ اے گپ نہیں کہ فیمیل آنی کم ہے، میل ء بھی لٹریسی ریٹ مئے کرا کم ہے۔ تو الٹریسی ء وجہ مئے کرا اے درائیں فلاز استاں، ہمے برائی چیز، سماجی برائی الٹریسی ء وجہ بوگیں، پرچا کہ شعور نہیں نا۔ تو کہ جب تک شعور نیستیں، گڑا تو ہما نزانے صحیح اور غلط ء درمیان تو فرق نزانے۔ فرق نزانے تو اگر رائٹس ء حوالے پدا فیمیل رائٹس آنی اگر ما گپا بجناں، یک فیمیلے کہ آ لٹریٹ ایں، آ زان، آئی تہ شعور ہا، آئی گپ سمجھی بھی کہ منی رائٹس چی آں، منی باؤنڈریز چی آں، منی لمیٹیشنز چی آں، اور کجام جاگہ منی رائٹ جو استیں، آ وائلیٹ بوگ ء۔ آ پدا ہما، آ پدا گپ جت کن۔ پرچا رائٹ سرپد بھی، آئی توکا شعور بھی، آ پدا اگا وائلیشن بوگ ء رائٹس آنی، گڑا آ ہما بارے آواز چست کت کن۔ اور سر، دگہ یک مسئلہ ہی استیں کہ مئے علاقہ یا کہ ہرچ حوالے ہم گوشگا ہم، ادا ڈیموکریسی نیست۔ جی۔ پچا جمہوری حکومت، طرز حکومت مئے اسلام ءِ تہا بھی ہستیں کہ آ بھی جمہوری طرز حکومت ءَ فالو کناں، مئے ہرچی کہ چاریں خلفۂ راشدین بوتگاں، آیانی ڈیموکریسی، آیانی بھی ہما گورننس سسٹم کہ ہستیں نا، آ بھی ڈیموکریٹک طرز حکومت بوتا۔ جی۔ تو آ اودا کہ ڈیموکریسی بھی اودا تئی شعور بیت نا۔ جی۔ آ مخلوق ءَ را تو اور کنے، یک جاگہ کنے، یا گپ جت کن۔ اور پدا دگہ یک ہم سینگ ہستیں کہ democracy and illiteracy do not move together۔ ہاں۔ جب تک کہ الٹریسی، گڑا تو ڈیموکریسی بوت نہ کن۔ جی۔ تو ہما معاشرہ، مئے معاشرہ ءِ تہا فیمیل اسٹیٹس آ نہ بڑی جب تک کہ اودا ڈیموکریسی نیست۔ جی۔ اور ڈیموکریسی واسطہ ترا ایجوکیشن وتی پروموٹ کنگی ہے، میل فیمیل دوئیناں ترا ایجوکیٹ کنگی ہے۔ ایجوکیشن واحد حل ہے، اے ہرچی کہ فلاز کہ است معاشرے توکا، اے ایجوکیشن ءِ سرا شر با۔ باز جوان۔ اور سر باقی بازیں ہرچی فیمیل ہستیں کہ انفلوئنشل فیمیل ہے نا۔ جی۔ گوستگینا یا کہ انونا یا کہ دیماترا باں، آ درا ایجوکیٹڈ ہیں۔ آ وتی رائٹس آنی بارے ءَ زاناں کہ رائٹس چی ہیں۔ او دگہ یک انچیں مثالے ہستے کہ اگہ یک سکہ ہے نا، سکہ دو پہلو ہیں۔ یک کہ تئی رائٹس ہیں، یک پہلو اگر رائٹس ہیں، دومی تئی ڈیوٹیز ہیں، جی۔ تئی ریسپانسبلٹیز ہیں۔ تو اگر رائٹ لوٹے، گڑا ترا وتی ڈیوٹیز بھی پورا کنگی ہیں۔ پورا کنگی ہیں۔ میل بھی بھی چاہے فیمیل بھی بھی۔ جی۔ ادا ترا کنگی ہیں کار۔ باز جوان۔ جی شرپ دارم، مئے گپ مجلس بوگا ہیں، بلے ایجوکیشن یک بزیں، مطلب یک سورس ہے، وسیلہ کہ آ جنکانی بھی یا بچکانی تعلیم ہے یا دیما آہگ یا امپاورمنٹ ہے، یک مستریں مانزمان ہے۔ تو منی را معاشرے توکا ایجوکیشن ءِ دیمروئی لوٹی۔ جی واجہ صاحب، شمئے تعلق چہ نالا ہیں، او اے شاہراہ کہ استیں آر سی ڈی، ادرو یک نیمگی کراچی ہم نزدیک ہیں، کوئٹہ ہم نزدیک ہیں، خضدار بھی، یا لسبیلہ بھی، یا حب بھی، یا قلات بھی۔ اے درائیں جاگہ وتی جاگہ استیں، بلے ایجوکیشن ءِ حوالہ حالانکہ مردمانی اے سہولت استیں کہ شہر نزدیک ہم، بلے اوورآل ایجوکیشن آ حسابا دیمروئی نہ کتا ہے، دیما نہ روگا ہیں، یا اے بابت ایشی بنیادی سبب چی بوت کنت کلا؟ سر، بنیادی ایشی سبب دو ہیں منی حسابا۔ یکے تو ایشی کہ بلوچ سوسائٹی ءِ تہا یک کمٹمنٹ گوں وتی زمین ءَ، ہاں۔ وتی علاقہ ءَ گوں، وتی استے ہما بنکی جائیداد ءَ گوں، اے یک بلائیں مسئلہ ہے۔ ہاں۔ مکران ءِ کہن سسٹم ہے۔ ہاں۔ کہن سسٹم آ ترا یک جاگہ کاری، جی۔ ترا کمیونٹی بیس چیا با۔ جبکہ اے خشکاوی زمین بوتگن یا مالداری ہے۔ ہاں۔ مالداری ءِ و بیسک تھیوری ایش انت کہ تو دومی ءَ شہ 5 کلومیٹر دور ببو۔ ہاں۔ تاکہ تئی مال ءِ دیم پچ بہ بی۔ تئی استے مال و دومی ءِ مال یک جاگہ بہ بئے۔ زمینداری ءِ رول ایش کہ تو وتی زمین ءِ سرا بہ بئے۔ 24 گھنٹہ تو اودا بہ بئے، تو آئی رکینگ ءَ، تو آئی استے ہر چیا۔ آئی ءَ شہ ایش کہ آ کہ تو وتی زمین ءِ سرا بئے، یقیناً تو آ دگہ فیسلٹیز ءَ شہ دور بئے۔ دور بئے۔ تو روڈ ءَ شہ دور بئے، تو استے شہر ءَ شہ دور بئے، تو استے ہر ہما بیسک فیسلٹیز استن، آواں شہ تئی پدمن نہ۔ ہاں۔ اور ہمے ڈول مالداری۔ سیمی ایش کہ ٹرائبل سوسائٹی ہے۔ Tribal society. آئی کنٹرول یک وجہ نہیں، مین سبب نہیں، یک فیکٹر نہیں ایجوکیشن دارگ ءِ واسطہ۔ من گوشگ ءَ نا، ہاں۔ آ ترا یک جاگہ بیگا نہیں لی۔ نہیں لی۔ اے یک تو جست کرتے من ترا ما بیسک ایشوز آں۔ جی۔ بلے نون مخلوق محسوس کرگا ہے۔ مخلوق کے محسوس ایشی کہ فرض کر 60 ءِ دہائی است۔ جی۔ ایون 60 ءَ شہ تو کئے 80 ءِ دہائی اسکان مئے کرا اسکول آ وڑا بیگی ات آ وڑا نہ بو کہ مخلوق آ وقتا لوٹت آرا نہ رسے۔ نون ایشی کہ مخلوق ءِ معاشی پریشانی ہمینکہ زیادہ ہاں کہ آ است ایجوکیشن ءِ نیمگا شت نہ خاں۔ ہاں۔ فرض کہ من ترا مثال دے، ما اکثر بیشتر اے ادا کوئٹہ ہرچی کہ مئے ڈنی اسٹوڈنٹس ہستاں، یک زمانے ما ہم اسٹوڈنٹ بوتگن، مئے ایک جنجال نہ بوتا کہ مرچی اسٹوڈنٹ ءِ جنجال۔ جنجال۔ فرض کہ تو تربتا شہ کائے ادا 3000، 4000 روپی کرائے۔ تو یک ٹیمے ورگ لوٹے، آ تئی استے 500 اش کم نے۔ ہاں۔ اچھا، تو استے جاگہ موو کرے، یک کتابے زورے، دگہ چیزے زورے، یا تئی موبائل ءِ استے، فرض کہ کارڈ ایں، تئی دگہ چیز، ای جنجال ایں۔ زر یک بلاہیں رولے۔ بلاہیں رولے۔ سر، نوں گورنمنٹ ترا چے دیگ ءَ؟ گورنمنٹ ترا ہچ دیگ ءَ تیار نہیں۔ گورنمنٹ تئی واسطہ اسکول بندی، آ ترا کہ ہمودا کسے وانگ ءَ آرا فیسلیٹیٹ نہ کن۔ ٹیچر داری، بلے آ است اسٹوڈنٹ کہ آئی بیسک، پرائمری چے آئیں، آئی سرا توجہ نیستے۔ بچار فرض یک اسٹوڈنٹے مند ءَ شہ در کے لاہور ءَ رو وانگا۔ آئی 30,000 روپے ون سائیڈڈ اخراجات۔ جبکہ آئی اسکالرشپ چکسے 5,000 ہے اور 5,000 آرا ساتواں سیمسٹر اس کا نہ رسی۔ 5,000، ہمیں کہ بیف پروگرام ہے، آ ہستے ساتواں سیمسٹر اس کا نارا نہ رسی، چون وانی؟ یا فرض کہ اگر یک غریبیں بزگیں مردمے، آئی گسا پنچ زہگاں وانگ لوٹا۔ ہاں، لازم۔ آ تو کسے اے ہو یک بلائیں اہم اے یک بلائیں چیز ہے سر۔ ایشان مرچی ہیں کہ اے مہنگائی ہے تا، اے افراط زر ہے تا، یا انفلیشن کی چی ہستے، اے یک بلاہیں مسئلہ ہے۔ اور گورنمنٹ ہستے ایشی سرا ما یہ والا اہم نقطہ تو پیش کو، بچے ما، چیئرمین صاحب ہمیں گپا ہیں کہ سرکار ءِ بے سوبی وتی جاگہ ہستاں، بلے ما لوٹیں کہ معاشرہ یلدیگی نہیں نا، کہ معاشرہ ءِ توکا سماجی ہما کارکنوکیں مردم، شما وڑیں سیاسی و سماجی حوالہ ایکٹیو مردم، چی کردہ وتی پیلو کرن، انچو کہ فریدہ ہم سیاسی حوالہ ہوارہ کار ہیں، تو معاشرے آ بے سوبی ہست۔ بعد ہما ریاست ذمہ داری ہیں، سرکار ذمہ داری ہیں کہ درائیں چیزیں بیدن، بلے آ نیست، نوں ما ہمیں حالات توکا یک کمیونٹی چونیں کردی پیلو کن۔ تو ای بابتا الما میں مقصد ہمیش کہ اویئرنس ہمراہی کمیونٹی ایکٹیو کنگی۔ تو چی سرپد بے کہ ای وتی جاگہ گپ راست ہیں، چیئرمین صاحب، معاشی مسئلہ ہم وتی جاگہ ہستیں۔ پدا یہ کہ شمئے علاقہ ہے، سسٹم کنٹرول ہیں، معاش کے گوں یک ملائیں تعلق ہے، گوں زمین نہ ہیں، زمین یک مردمے گا، بزگر آوڑیں وسیلہ نہ رسی، آوڑیں زر نہ رسی کہ وتی چکا بوانے، آ وتی جاگہ ہستاں۔ بلے ای درائیں چیزاں چہ باوجود شما ایکٹیو ہے، شما پروگرام، سیمینار، پروگرام، سیاسی حوالہ، دگہ چی کار کنگ ءِ ضرورت خیال ہست؟ جی۔ واجہ من یک سمپل طرح ایگزامپل دیں کہ من وت لاء فیلڈ مردمے۔ من کہ لاء آتون ہمے چے سوچ اتاتون کہ لاء میں یک جنینا لاء زیادہ پروٹیکٹ کنتے۔ جی۔ تو من لاء کہ پریکٹس شتون تو یقین آنگو اکس زیادہ جنجال ہستے۔ جنجال چے کہ 2 سال تئی انکم نہیں۔ ٹھیک ہے، انکم اگر تئی نہیں تو چون سروائیو کنی؟ تئی روگ ہستے، آیگ ہستے، دگہ دگہ چیز جنجال ہستے۔ یک کیس ہے تو رہے کیس کنے، تو ہما کیس تو ڈیل کنے، تو پورا روچ تو اوشتا کہ کیس کہتے آئی چکسے 500 یا 1000 روپیے۔ نون اے بابت 500، 1000 یک لاء فیمیل چون وت سروائیو کنتے دا؟ پرچہ ہمیں گورنمنٹ ضرورت ایشے کہ اگر فیلڈ لاء بھی یا دگہ فیلڈ بھی، فیمیل ءَ فیسلیٹیٹ کن۔ فیمیل ءَ چون فیسلیٹیٹ؟ 2 سال ءَ ارب، 15,000 یک سمجھے کہ اسکالرشپ من گوشیں کہ اسکالرشپ بھی کہ آ وتی انٹرنشپ ءَ کمپلیٹ کنے تاکہ اے فیلڈ ءَ دیم ءَ روتے۔ اگر یک جنین کہتے فیلڈ ءَ آئی کما ظاہر ہے، بیسک جو نیڈز ہے، آ پورا بیگن آ ظاہر ہے وڈرا کنتے۔ آ پشت ءَ روتے کہ بھئی منی بیسک نیڈز ادا کمپلیٹ بیگن ءَ من چون دیم ءَ رہیں۔ تو ہمے وجہ غان ہمے درائے فیلڈ پشت روگ ءَ۔ اور دگہ چیزے یہ شے کہ درائے کہ ایجوکیشن ءَ نون فیمیل ٹیچر است ہمے گونا۔ نون فیمیل ٹیچر اگر تو چاہے جنجال اکس زیادہ آ روتے، آ اکس مطلب انٹرسٹ آ نہ وانی۔ کچھ یک ٹائم روتے حاضری جنتے بھی دور ہے۔ تو آرا ہاسٹل ہمانگو پرووائڈ کن۔ مطلب علاقے نون ہمے علاقے نالا۔ نون یک ٹیچر کہتے خضدارا۔ آرا رہائش نے۔ آ چون سروائیو کنتے؟ وداؤٹ رہائش آئیتے، منی خیال ہے کہ امپاسیبل ہے کہ آ چون تعلیم دیما بے۔ اے چیز نہیں۔ تو آرا ہاسٹل چے جوڑ بکنے، آرا اویئر دے کہ بھئی، اے تئی جاگہ 2-3 سال اے تئی ٹرانسفر ادا نہ بی۔ 2-3 سال اگر ٹرانسفر ہم نہ بی تو ہما جنین ہمے انٹرسٹ گیری آرا زاگہ شری ءَ بواننتے۔ تو ہمے گورنمنٹ ءِ ساتھ ساتھ ہمے سیاستدان ہستے، دگہ ہمے کسے این جی اوز ہستے، اے درا چیز اویئرنیس اور پیدا کنگی ہمارا۔ باز جوان۔ جی شرفدار، لازم کرے ضرورت ہے۔ سرکاری والا ما گوشیں کہ ہر نیمگا بے سوبی ہستے۔ آ وتی جاگہ بالکل است، بلے ایشیں کہ کمیونٹی یا معاشرہ توکا ما کہ دردمندیں مردم کہ آ وتی سماج ء ترقی لوٹاں یا وتی قومی ترقی ء لوٹاں یا جنین آدمانی دیمروئی ء لوٹاں، تو آ چہ وڑیں کردے پیلو کناں کہ مردماں اثرمند چون کناں، متاثر چون کناں، تو اے بابت ء الم ء جیڑگی لوٹی۔ شازیہ تو چے گوشے کہ دگہ تئی خیال ء چے وڑیں کار بی کہ مئے معاشرہ ء زالبولانی ترقی کہ مئے سرحال ایں، ترند گیشتر بہ بی؟ جی۔ سر، دگہ چی لوٹی کہ یک فیمیل ء را دیما روگ ء واسطہ من گوشیں کہ آرا لیڈرشپ اسکلز بہ بی۔ ہاں۔ پرچہ اے معاشرہ ء تہ سروائیو کنگ ء واسطہ یکے ء را ہما لیڈرشپ کوالٹیز مان بہ باں۔ تو فیمیل ء توکا لیڈرشپ اسکلز چون کایاں؟ انچو کہ تو ما انٹروڈکشن ء توکا گوشتگا، ما نوں ریسنٹلی یک لیڈرشپ پروگرامے کتگا آغا خان یونیورسٹی ء نیمگا چہ۔ تو آئی تہا ہمارا بازیں انچیں چیز سوج دا جو کہ مئے پریکٹیکل لائف ء گوما سک باز ان ٹچ نا۔ مطلب کہ یک فیمیل ء توکا اے چیز بہ بنتیں گڑا آ یک شریں وڑے ء وتی زندگی ء گوازینت کت کن۔ آئی تہا ہم اسکلز کایاں۔ تو من گوشیں فیمیل ء توکا لیڈرشپ اسکلز بہ بی، بزاں کہ یک لیڈرشپ، ہما کہ لیڈر ء اسٹرکچر ایں، کہ لیڈر چون بنگ بیت، فیمیل اسپیشلی بایدیں بزاناں درا یا ما اسپیشلی ہمے انونیں نوکیں جنریشن ء ہرچی کہ فیمیل ہستن، گونڈیں جنک ہستن جو کہ وانگ ء توکا آیاں، پروفیشنل لائف ء تنی سی نہ آیاں، بلے اسٹوڈنٹ نہ، تو آیانی توکا ما ہمے چیزاں ہمے میسج ء دئیگ لوٹی کہ شما بزانے کہ لیڈرشپ اسکلز چی آں اور لیڈر ء اسٹرکچر چی۔ لیڈرشپ اسٹرکچر ء تہا کہ ہیڈ، وائس، ہارٹ، ڈی این اے اینڈ لیگز۔ تو ایشانی فنکشن ء بزانے۔ تو بزان کہ تئی ہیڈ ء توکا تئی بلیف سسٹم چی آں۔ بلیف سسٹم تئی اسٹرانگ بہ باں۔ تئی وائس ء توکا کہ تئی توکا ہما کمیونیکیشن اسکلز بہ بی، تو وتی کمیونیکیٹ کت بہ کنے، میسج دات بہ کنے، اور تئی ہارٹ ء تو کیئرنگ بہ بے، اور ڈی این اے تئی توکا اسٹرانگ بہ بی کہ تو بزانے کہ چے چیزیں کہ تئی توکا ان چینجیبل، تو چینج کت نہ کنے کسی واسطہ، او ترا وتی واسطہ اسٹینڈ زورے۔ باز جوان۔ واحد صاحب، چیئرمین صاحب، وہد کم، یک جملہ لس مردم تو چے گوشے، یک میسج جی۔ من اے گوشیں کہ بچار مئے فرٹائل لینڈ ء، فرٹائل استے قومے ء۔ او ما وتی فوکس استے وقت ایجوکیشن ء پہ کنن۔ جی۔ اور آ ایجوکیشن جسٹ فار اسکول روگ آئیگ نہ، بلکہ سکگ ء واسطہ است ما یوز۔ جی فریدہ، تو آخر مختصر ہے۔ واجہ منی تو یک ہمیشہ مزن تو گوشے کہ پیغام استے کہ من ہما درا زالبولا یک میسج دین کہ تو شما کہ ڈنا رہے، یک تو وتی باؤنڈریز ء کراس مکن، تو راہ پچ کن۔ جی۔ راہ بند مکن۔ پرچہ یک زالبول روتے، آئی کردار خدا نخواستہ نیگیٹو بوت، آئی دگہ زالبولے راہ بند بی۔ جی۔ ہر فیلڈ ء رے وتی راہ تو ہمے خیال کہ منی پشتا یک جنریشن آیگ ء، من آئی واسطہ راہ پچ کنی۔ باز جوان شازیہ جان، تو یک مختصر گپ۔ سر، من گوشیں کہ تو پنچ ماڈیولانی سرا کار بکن۔ ہاں۔ تو وترا بزاں کہ ترا وت چون وترا لیڈ کنگی، تو گوں دگرا چون ترا دگہ لیڈ چون کنگی، وتی لائف ء بیلنس بدار اور سپورٹ سسٹم ء نیٹ ورکنگ پاور وتی اسٹرانگ بکن۔ چیئرمین صاحب منت، فریدہ تئی منت، شازیہ تئی، مئے بازیں جستاں کہ یا گپاں کہ ما بحث کنگ لوٹیں۔ شرپداراں وہد مارا موہ نہ داں، زالبولی حوالہ، بلے مستریں ما کنکلوژن یا آسر مئے مجلس ہمیش انت کہ ایجوکیشن، بعد ایجوکیشن ء ما راہ در پچ کنیں ایجوکیشن واسطہ و اسکول و کالج ء۔ تو اے المی ہے۔ شرپداراں گوں ہمے دانکاں۔